ሰላም ክቡራት ተኸታተልቲ ቅድመ ትዕዘብቲ 14 መድረኽ ሒዝና ልኩም መፂና ኣሉና ሰናይ ምክትታል عربيم 18 حمله أما بالعصر سيستم درخاب عقبنا وكنا يجزي ودرن زكايدم زور فرنسا قدام 19 حملم أبتر تعقبتات نايت رجع ودر أما بالعصر 4 مدرخ كسلاس اليوم كابتا بايوتنا كلزا مدرخن أب كتما سوبر باغنرسن تزازم بنايم 8 كيلومتر تشوفن فتانيت مدرخ أيام تقررنتي بحافظ شابزا 500 متر لعلي صفح بحر زدي بلا مدركم كاب مبقسيت بوتا كاب كلتا 100 متر لعلي صفح بحر تبقيتهم كساب تيز برخ بوتا مالت مدرخ تزازم ولهم كلتا شحن 110 متر لعلي صفح بحري كحاور يوم زام مدرك أنتم نايجزيكم أون أمالي عم بس عقب زقالو استودر ريتم كوينام بينام جرما يزركبهم قصبتا ودر تقرم تجنام حانتي كتر وهم تقربوتا تسرعت له مالام بزي كابتن ناي ولكيم نايجزي ودرن أم نفسه كف نايز رياض أوتام أم منقول سرعة قصبتا ودر إنترميدي سبرينتم أبزام مدركون كلمتين ترر تعقبتا تسرع بمهل لوام نتوم إنكو نقط العمل زولا رد نايشوكا تقرمتي زبلت عدلهم يام أبزحله مدرغ كم أبن تابتا تاريخ بوكاجاس تعوتم مبل 10 تخلت مدرغا مبل 95 كيلومتر سرعة زنبرتم إنترميريت ولا فوكاس تغون نا 4 كاتيجوري عقب حليفكا اتبصحان يرام إذا أما بل 10 4 مدرغ زلا أما أكل صوتا تركب قبطا ودرس تخير بوتاغن قدمئة زخون عقب يبلان من البات أبزا نستي إذا مدرغ استبقزت له برخن بمزمات بزيكا قرب برخة قدمئة زخون قربات وي عقب زي بلا إنترميريت حجون أبقى ملا زقالو زلو بينام غرماي جوناثان ميلان زلعنت انت زي وديوم ولام زعبي كسرا كصبصبيخ اليوم مخنياتهم ابزاناي كالاي سوم ودات بزي كابتارو عبز نبرت انترميديت زوسدون ميلان 4 بينام سنت بناي انترميديت زاغيت زلعنت بكي كسبو كغعز تقسيون بمهلاهم اتا اب حدغا زلا قطليا مالا زيادا كاب قصروم وصاي كتكون يسغام إذا مالت أما بالعصر سلسلة درخنا يولكنا يجزي ودرن قداماي بموصع إسرانت بزوصل تاريخ بوكاتشام دحرنت بي ناب كلتم إسسنا عريقو كاون عن زامالا زلو جوناثان ميلان بعسران شمونتنت تراي دحرو كلا يتسرع يركب نظام دركعوت الله زلعلى تخلص لزلو دمام فلي ناب تحت 10 كولو تثبيت يغبر مستي ابساساي سمون كاب زلو شدشه مدرخات تنزبزحا توم ناي جزي تقرن زغسبولن تخلو بمخانو خام نظامالا ناي مونان زلعلى ميتاوي تالوم زخون سبورتاوي مسناخل انت زي قاطيموم بزي دمام ابزا مالا نزقالوسو زلو غانتاتات كم بعلي لتريكن انتر مارشن كرمزا انتر ميدن زفطر متقات قصادرو انت زي كيلن ولا ون عقب زي بولا حوسو غلاغول انت خنم 7 كيلومتر جن متقات المفصام اخل بمخانو كيتتقمولام كتحالفهم تخيل يام أما بعصر تخلت مدرخ زخون نت زي وصل جوناثان ميلان بينام كرماي زاغيت ابتنت زوصلن انترميديت نفسه كبدمر 291 حرن 99 نت بمركاب اب قميت يركبوم بمنصروم ابتا مدرخ مستحري مازو على تجوجل زنبره انتوني جورجي شارشاي بمقتاو 10 نت بوسيد بمبارو بدمر اب انترميديت مع بينام 99 نت بوسيدو لهم كلتيوم كابزا مدرخ نت بنتوسيدوم دمام كفلالو يوم دحر زام اب ጫፋን መይታ عقب زام ተወሰስረ ዓዘላ ኢንተርሜዲየትም እትውድር ዝያዳ በቶም ናይ ዝተቀረምትያ ክበሓትም ቀንዲ ዕላምኦም ናይ ኢንተርሜዲየት ቦታ ሓሲቦም ከኣቱ ተጽቢት ዝግበረሎም ናይ ሽኳ ተቀረምቲ ድማ ድሕር ዛም ከخصብላ ዝግሞት ቦታ ካብ ሸፊና ካሜራ አልዮም ግዜኦም ሓልዮም ንምውዳእ ጥራይ ክሰርሑ እዮም قدامي تعقب إذا مدرخ دما كابزا إنترميديت زازملا بوتا كساب ترزي 18 كيلومتر أما أكلاي جمجام شو عدنت 400 ميتاويت متن بمنقرار تركبها زيام مرار عقبيام اتزل على معياري مالت هورس كاتاغورستو هبازا عقب اب كلتا شحن 110 متر لعل صفه بحر تركب زبرخت بوتا اذا مدرخ كوينا ابزا بوتا زوسر زل على عقبنت مالت 20 نت دما زياده اخصابن درجان بحد اوان كب زبلن يوم بز دما نتوما مالان بس عقب زقالو زلو تقررم تكتقدسوم يام كاب كالأي كساب شامناي زاتو تقررمتون بتخطالي 15 10 تخلتم 10 شومونت شدوشتم 4 كلتن نتبي كوس ديوم
ኣስታት 17 ኪሎ ሜትር ቁልቁል ዝዓቐብ ድሕሪ ምውራድ እውን ካልአይቲ ግና ናይታ መድረኽ ዝፈኾሰት ዓቐብ ኣብ ዲኦሶፒን ዝተባሃለት ኣብ መበል 119 ኪሎ ሜትር ተሰሪዓ ኣላ። እዛ 5 ኪሎ ሜትር ዝነውሓት ዓቐብ ማእከላይ ገምጋም መጠን ምንቅዕራር ከምቲ ናይ ሆርስ ካታጎሪ ዝነበራ ኣቐዲሙ ዝዲብዋ 7.4 ሚእታዊት ኣለዋ። ናይ ክልተ ካታጎሪ ዓቐብ እውን እያ። ኣብዛ መድረኽ ዝለዓለ መጠን ምንቅዕራር ዘለዋ ዓቐብ ኣብ 150 ኪሎ ሜትር ዘላ ናይ ሓደ ደረጃ ዓቐብ ኮይና ናብ ጥርዛ ንምብፃሕ ኣብ 8.1 ኪሎ ሜትር ማእከላይ ገምጋም መጠን ምንቅዕራር 7.1 ኪሎ ሜትር ምሕኳር የድሊ። እዛ ንቀዳማይ ዝድየባ ተቐዳዳማይ 10 ንኻልኣይ 8 ን36 ን44 ን5 2 ን6 ከዓ ሓንቲ ነጥቢ ናይ ዓቐብ ነጥቢ እቲ ክስበጎቦም ብኣስታት 13 ኪሎ ሜትር ቁልቁሎት ናብታ መዛዘሚ ዓቐብ እታ መድረኽ ትሕልፍ እያ። ከምቲ ኣብ ቅድመ ትዕዝብቲ መበል 12 መድረኽ ዝበልናዮ እታ ኣብ ዓቐብ ተኸትም ኣብ 1529 ሜትሮ ልዑል ፅፍሒ ባሕሪ ትዛዘም ዝነበረት መድረኽ ኣብዛ ናይ ሎሚ ዓመት ዙር ፈረንሳ ቀዳመይቲ ኣብ ዝለዓለ ብራኸ ትዛዘም መንባራ ይዝከር። መበል 14 መድረኽ ትዛዘመሉ ዓቐብ ሱፐር ባግሬነርስ ግና ካብኣ ዝነውሐ ኣብ 1794 ሜትሮ ልዑል ፅፍሒ ባሕሪ ትርከብ ብምዃና ዝለዓለ ብራኸ ኣብ ዘለዎ ዓቐብ እያ። በዚ ከዓ ኣብተን ኣብዛ ካልአይቲ ሰሙን ኣብ ዓቐበታት ፒሮኒስ ዝካየድ ዘለዋ መድረኻትን ኣብ ዝለዓለ ብራኸ እትዛዘም እያ። እቲ ዝያዳ ዝበረኸ ቦታታት ዙር ፈረንሳ ግን ድሕሪ ዝመፅእ ሶኒ እተውፅእ ናይ ዕረፍቲ ግዜ ኣብ ሳልሳይ ሰሙን ኣብ ጎቦታት ኣልፕስ ተሰሪዑ ዘሎ እዮም። እዘን ኣብ ዝተፈላለየ መድረኽ መዛዘሚ ኮይነን ዘለዋ ክልተ ኣትካማን ሱፐር ጋነርስን ዝተባሃላ ከተማታት ካብ ሓደ ዘመሳስለን ናይ ምርሻታት መዘናግዒ ቦታ ብምዃኑ እየን። ናብ መዛዘሚ ዓቐብ እዛ ሎሚ እንገፃ ዘለና መድረኽ እንተተመሊስና ኣብ ማእከላይ ገምጋም 7.5 ሚእታዊት መጠን ምንቅዕራር 16 ኪሎ ሜትር ንውሓት ኣለዋ። ዳርጋ ከምቲ ኣታሪ ፖጋቻ ኣብ መበል 12 መድረኽን ንቬንጌጋርድ መጥቃዕቲ ፈፂሙ ገዲፉ ዝተዓዘረ ከዓ ተመሳሳሊ ፍጻሜ ክረአየላ ይግመት። ነዛ መድረኽ ክዕወቱላ ብቀዳምነት ተሓፂኦም ዘለዉ ናይዚ እዋን ቶም ዝበልፁ ሓኮርቲ ዓቐብ ዝኾኑ ታዴ ፖጋቻ፣ ዮናስ ቬንጌጋርድ እዮም። ፖጋቻ ኣብ መበል 12 መድረኽ ኣብ ዓቐብ ኣታካማ ኣብ 2022 ቬንጌጋርድ ዝወረዶ ስዕረት ደቢሱ ኣብ መበል 13 መድረኽ ናይ ዓቐብ ናይ ውልቅን ናይ ግዜ ውድድርን ነቲ መሊክዎ ዘሎ ቬንጌጋርድ በሊፁ ቀዳማይ ብምእታው ልዑል ፍናን ረኪቡሎ። ኣብ 2023 ዝነበሮ ብሉፅ ቁመና ክመቶ ዘይከኣለን ዘሎ ቬንጌጋርድ እንተወሓደ ሓንቲ መድረኽ ክዕወት እኳ ዘይፀሎ ብምዃኑ ብዓብዪ ግና ነቲ ተነፂፉ ዘሎ ናይ ልዕሊ 4 ደቂቕን ፍልይ ቀስ በቐስ ንኸፅበቦም ነቲ ፖጋቻ ብኸፉ ዘመንጭዎ ዘሎ ፀዓት ዝብድሆ ዓቕሚ ክሓተት እዩ። ተራድእ ጋንቱ እውን ካብታ ናይ መበል 12 መድረኽ ብዝተፈለየ ክድልል እዩ። ብካልኣይ ደረጃ ማቲያስ ቼኬልሞስ፣ ተይመን ኣርስማንን ፊሊስ ጋል ሳይሞንያትስ ኣብ ሳልሳይ ደረጃ ድማ ምስ ፖጋቻን ቬንጌጋርድ ክወዳደር ግዜ ተመክሮን ዝሓቶም ሬምኮ ኤቨነፖል እንተወሓደም ነታ ጻዕዳ ማልያ መንእሰያት ንምዕቃብ ክቃለስ እዩ። ምክንያቱም ፍሎሪያን ሊፖቪትስ ኣብ ናይ ግዜ ውድድር ብዝኸስቦ ግዜ ዝነበሮ ፍልይ ካብ 49 ናብ 6 ካልአይቲ ኣፅቢቦ ብምህላው ንምዕቃባ ዓብ ስራሕ ይፅበዮ። ዓቕበታት ግና ኣዝዩ ከኸብዶ ይርአ ብምህላው ብሉፅ መንእሰይ ግራይቶሪም ዶፊነም ኮይኑ ናብዚ ውድድር ዝመፀ ሊፖቪትስ ድማ ዓቐብ ናይ ምሕኳር ዓቕሚ ኣዕብዮ ብምህላው ክኸስበሉ ይግመት። ፕሪሞዝ ሮግሊች፣ ስቴፕኩስ ኣዳምያዘስን ሚካኤል ውልስን ሳልሳይ ደረጃ ዓወት ተዋሂቦም ኣሎም። ኣብ መወዳእታ ፖጋቻ ንብጫ ማልያ ካብ ቬንጌጋርድ ብ4 ደቂቕን 7 ካልአይትን ኣመሓዲሩ ክሕዛን ክህሉ ንማልያ አንበሳ ዓቐብ 7 ነጥቢ ለቢስዎ ኣሎ። ኣብ ቀጠልያ ማልያ ዝነበረ ደረጃ ቦትኡ እንከሎ ፖጋቻ ናይ ግዜ ውድድር ዝወሰዶ 20 ነጥቢ ግን ነጥቢ ካብ 200 ክብ ኣቢልዎ ኣሎ። ኣብ ቅድመ ትዕዘብቲ መበል 15 መድረኽ ይረኸብና ሰሰናዩ።